فانكل إيري ميديا سلام تخاطلتي مدبات فانكليري ميديا كما يتحضروا نلوم عربي 14 حاسة بغدا ما يتحسوا مدبات قريب لكم نمك تالكم بخبري عدم سناي مك تال كبرات تغطلتي بتي كدام ينريو أقداس زعبا مس إنفلم شوعاتي إثيوبياويان أتلتات مس مسارعتهم أسلطنتهم أب حبرات منكسات أمريكا كم زترفون عقبا كم زعاتتون مرغبتات نا إثيوبيان كمون مرغبتات نا حبرات منكسات أمريكا تمالا ماسيو تبتابات زرقحن يركبالوا إذن شوعاتي إثيوبياويان أتلتاتن مسارعتهم أسلطنتهم نا تحتي 20 عمد شامبيون أتلتيكس عالم أب حبرات منكسات أمريكا كستاتفو دحر مغنيهم بوبيلون طريفومن إيدوم هيبومن زركب زلو أقدما بيلو هاجرايت غانتا كوعسة إثيوبيا أبشودن طريفا منبارا تذكر كوينو أزي نسرعات بلتقنا عبيت زخونة تفعيتات كوين يركب سرعات بلتقنا نقودناتات أديس أبا زبرا ركيرو نزبتات علم نمدنقار زكايرو فتنتات بزتفلالي منقدي قدو يكالعلو زوم أتلتاتن سبورتنياتاتن أبزتفلالي ناي معرابو علم زتر فلوزالو منقدي أب إثيوبيا زلو كنتات كساب كندي أب تسفا زغور درجاتات كم زبتها زرعي كستات كوين يركب كبرات تغطاتلتي فانكل إير ميديا كاب كنتات إثيوبيا كي وطانا منغست نايت هاجر نايل علوت سبي سلطان بوفليكا نايل علوت وتهدروين أزست نايت هاجر دوكم سدرابيتهم ناوتا هاجرات نخيوتو إقراتات أمبيرو يركبالو سرعات بلتقنا أزو سير وزركب جلو كنزا عينة سقنتات لعلوت وتهدروين أزست نايت هاجرن سبي سلطان نايت هاجر ات منغستن ات سرعاتن آتي وزركب جلو منغدي بعبيغا مشكل التقراي تفتيرو زركب جلو وتهدراوي مفتات تسفاس لزغرتهم سلزفرعمن سدرابيتاتهم نام معرابو علم بمسداد نساتهم كسعبو ميمزبل ترتارتاتن فرحن شاغلوتن سلزلويو ببولي معرفة نفرت بيلكا نابكالوت كفالات علمن هاجرات علمن زقبر من قسغاس نسدرابيتهم نعومن القراتات أمبيرو زركب إذا سرعات كساب كندزي أفرحن شاغلوتنيو ستيمو زركب تغطاتلتي نابتي كالاي نوري زعبا مس نسجر اب حد اوان معرباو علم معرفو نفرتي ودباويت كتما باتع بوشتا عقمتات منقس ايرتران كوبانياتات ناي ايرترا مستسرحن مستزازمن ات معرفو نفرتي بقع يكونن بمبال بروباغاندا كسرحو سرايم نيروم ابزح حج اوانكا عبيتي مراقبتات علمن مربوبات علمن بزعبا او ودباويت كتما باتع تدوكي نزركب معرفو نفرتن او زقبر زلو منقس قاساتن زيناتات متبتاب سرحيلو تتحيزهم يركبوا تمالي وتين تزرقحن زركب زلو زينان تصاباتن او ودواوت كتما باتع تدوكي نزركب معرفة نفرتي ابنطف سرحات يركب كم زلو نفرتي ناي أذربيجان قبطي سعود عرب كمون ناي إيران كم زترايا بزرزر تصابات وتي يركب الله أبزز حالفة ورحمة أزيو بزح براراتات ناو معرفة نفرتي ودواوت كتما باتع كم زتقايدة أبتو معرفة نفرتي كلتا أقدستن فليات نفرتن كساباب زحجوان يعرفن يركبا كنزلوا إذا زقبر كنز عينت ناي نفرتي من قسغاس مسات واراتن لجوستيكن زتا تحازة كنزخونة كالا أبتبتاباتهم أسفيرو مزركب زلوهم إذا خا نسرعات بلتقنان مكل خال ناي تهاجرن ممليسو أسنبار زيناتات كوين يركب ناي إيران نفرتي أودباوت كتما باتع مسترايا سرعات بلتقنا إيران نيرتا وقزات وارات هباتا بمبال بروباغاندان زمتتاتن كسرح فتينو نيرو حجغا اتازام هاجر أذربيجان نفرتا أودباوت كتما باتع مسترايا سرعات بلتقنا زحزان زيشبطان تفي ويركب ودباوت كتما باتع تدوكي نزركب معروفة نفرتي
ኣብ ንጡፍ ስራሕ ተጸሚዱ ይርከብ ኣሎ። መራኸቢታት ዓለምካ ነዚ ጉዳይ ዝምልከት ወግሒ ፀብሐ ናይ ሳተላይት ምስልታትን ካልእ ናይ ነፈርቲ ምንቅስቓሳትን ብምክትታል ስሙ እናጠቐሳ ዓበይቲ ዜናታት ይሰርሓ ኣለዋ። ክቡራት ተኸታተልቲ ካብ ኩነታት ነፈርትን ዜናታትን ከይወፃና ኣብዚ ዝሓለፈ 3 መዓልትታት ኣብ ክልል ኦሮሞ ተሃሪማ ዝወደቐት ንብረት ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዝኾነት ነፋሪት እታ ነፋሪት እንታይ ትመስልን ስርዓት ብልጽግና ንምንታይ ይጥቀመላ ነይሩ ዝርዝራዊ ሓበሬታታት ወፂሎ ብመሰረት እዚ ወፂ ዝርከብ ዘሎ ጸብጻባት ነቲ ስርዓት ብልጽግና ኣብ ክልል ኦሮሞ እዛ ነፋሪት ዘተሓምሸሸትሉ ኩነታትን ኣጋጣሚታትን ብኤአይ ዝተቀናበረ ስእልታትን ቪድዮታትን ይክብል ክሕደት ፈጺሙ ነይሩ። እታ ነፋሪት ግን ኣብቲ ዕሪፋትሉ ዝነበረት ቦታ ከምዘየላን ከምዘተሓምሸሸትን ሙሉእ በሙሉእ ተረጋጊጹ ይርከብ። ስርዓት ብልጽግናን ሓይሊ ኣየር ናይቲ ሃገርን ነዛ ነፋሪት ንላዕለዎት ሰበስልጣን ናይቲ ሃገር ናብ ዝተፈላለየ ክፋላት ክጥቀመላ ከም ዝጸንሐ ኣብዚ ጸብጻባት ተጠቒሱ ይርከብ። እዛ ነፋሪት ዋጋ ክብርቲ ከም ዝኾነት ሓንቲ ካብተን ስርዓት ብልጽግና ኣብ ዝቀረባ እዋናት ካብ ሩስያ ዝተረከባ ከም ዝኾነት እዩ ካልእ ሓበሬታታት ዝወፅእ ዘሎ። ስለዚ ስርዓት ብልጽግና ብኤአይ ዝተቀናበረ ስእልታትን ቪድዮታትን ዝበሎ ምሕምሻሽ ናይዛ ነፋሪት ኣብ ክልል ኦሮሞ ሙሉእ በሙሉእ ሓቅነቱ ተረጋጊጹሎ መራኸቢታት ናይቲ ሃገር ትማል ኣማስዩ ነዚ ዜናታት ዓበይቲ ርእስታት ምሃብ ይጽብጽባሉ ኣለዋ። ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ሕወሓት ምስ ስርዓት ብልጽግና ነቲ ኣጋጢምዎ ዝርከብ ዘሎ ወተሃደራዊ ወጥረን ምሰሓብን ንምፍታሕ ዝርርብን ሽምግልናን ይሓትት ከም ዘሎ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ሶማል ሱሌማን ደዴፎ ትማሊ ኣብ ገጻት ትዊተር ዝርዝራዊ ሓበሬታታት ኣስፊሩ ይርከባሉ። ብመሰረት እዚ ኣስፊርዎ ዝርከብ ዘሎ ጽሑፍ ኣብ መንጎ ሕወሓትን መንግስቲ ናይቲ ሃገርን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ወተሃደራዊ ምፍታት ሕወሓት ክዕወተሉ ከም ዘይክእል ስለዝፈለተ ምስተን ይሕግዘን ዝብል ሃገራትን ምዕራባውያን ኣካላትን ብምትሕብባር ኣብ ልዕሊ ኢትዮጵያን መንግስቲ ናይቲ ሃገርን ጸጥታት ምግባር ንዝረርብን ሽምግልናን ፈተነታት ይካየድ ከም ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ነዚ ነገራት ክቕበሎ ይብሉን ኣብ ልዕሊ ሕወሓትን ሰበስልጣን ናይቲ ክልልን ስጉምታት ብምውሳድ ሓንሳብ እናሓዋሩን ንሕወሓት ከጥፍኦ ኣለዎ ክብል እዩ ጽሑፋቱ ኣስፊሩ ዝርከብ ዘሎ። ህዝቢ ትግራይ ክሓርስ ክወልድ ክዘምድ ብሰላም ኣብታ ክልል ክንቀሳቐስ ሕጋዊ መሰልን ባይታን ኣለዎ። እዚ ክረጋገጽ እንተዳ ኮይኑ ሰበስልጣን ሕወሓትን ወተሃደራውያን ኣዘስን ናብ ፍርዲ ክቐርብለዎም ሰበስልጣን ሕወሓት እቲ ሕጂ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ኩነታት ክዕወትሉ ከም ዘይክእሉ ምስ ፈለጥዮም ናብ ሽምግልናን ካልእ ነገራትን ዝጓየዩ ዘለዉ ብምባል እዩ ስርዓት ብልጽግናን መንግስቲ ናይቲ ሃገርን ምስ ሕወሓት ናብ ርክባትን ዘረባትን ከይምለስ መጠንቀቕታታት ይሕሊፉ ዝርከብ። እዚ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ሶማል ሓደ ካብቶም ኣብ ገጻት ትዊተርን ማሕበራዊ መራኸቢታትን ብምዃን ነቲ ስርዓት ዝህቦ ተልእኾታት ዘጋውሕ ውልቀ ሰብ እዩ። ሕወሓት ምስ ስርዓት ብልጽግና ሽምግልናን ርክባትን ዘረባትን ሓቲቱ ድዩ? ክሳብ ሕጂ ዝተፈልጠ ነገር የለን። ክልቲኦም ኣካላትን ወገናትን ኣብ ዝተፈላለየ ግንባራትን ቦታታትን ተፋጢጦም እዮም ዝርከብ ዘለዉ። እዚ ኣምባሳደር ነዚ ሓበሬታታት ካበይ ረኺብዎ? ዘርዝራዊ መግለጺታት ኣይዘርግሐን ኣሎ። ክቡራት ተኸታተልቲ ፈንክሌር ሚድያ ንሎማ ኣዳለየ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሜዲያ